زامانلار اولور کی، حقیقتی دئمک اینسانا چوخ باها باشا گلیر. بیلیرم، بونو حیاتینیزدا تجربه ائدیبسینیز. حتی مومکوندور کی، حقیقتی دئمک اینسانین اؤلومونه ده باعث اولسون. فرض ائدین، محکمه‌یه چاغیریلیبسینیز کی، مافیا دسته‌سیندن بعضی‌لری حاقیندا شهادت وئره‌سینیز. و هر گون دالبادال سیزه تلفن اولور و ائشیدیرسینیز کی، اگر شهادت وئره‌سن، سنی محو ائده‌جه‌ییک. گؤرون نه قدر حیات بئله وضعیتده سیزین اوچون قورخولو اولار. یا اینکی، ایشله‌دیگینیز اداره‌ده بؤیوک-بؤیوک اوغورلوقلار اولور و سیزین اونلاردان خبرینیز وار. آمما بیلیرسینیز کی، اگر آغیز آچیب اونلاری آشکارا چیخارداسینیز، اداره باغلاناجاق و نهایت سیز ده ایشدن آتیلاجاقسینیز. بئله بیر زاماندا نه دوشونه‌جه‌یینیزی آیا بیلیرسینیز؟ اگر قدیمی بیر دوست طرفیندن یالان بهتانلار سیزه آتیلسا، نه فیکیر ائدرسینیز؟ بلی، حقیقتی دئمک بئله زامانلاردا چوخ چتین اولور. بیلیرسینیز، ایلک مسیحی‌لر عیسی مسیحه نه آدی وئرمیشدیلر؟ امین شاهد. اونلار عیسی‌نین پروردگار حاقیندا نئجه دانیشدیغینی گؤزلری ایله گؤرموشدولر. عیسی تاری حاقیندا صداقتله دانیشیردی. عیسی‌نین تاری‌یا اولان وفاسیندا اصلا شبهه یوخ ایدی. اونلار عیسی‌نی امین بیر شاهد تانیییردیلار و بو تانیشیقدا اونون اؤز سؤزونه اسناد ائدیردیلر کی، دئمیشدی: «من بونون اوچون آتادان اولدوم و بونون اوچون بو دونیایا گلدیم کی، حقیقت حاقیندا شهادت وئریم.» کئچن برنامه‌لرده عیسی‌نین مختلف موضوعلار حاقیندا دئدیکلری سؤزلردن سیزه دانیشدیم. بو برنامه‌ده اونون اؤزو باره‌ده دئدیگی سؤزو ائشیده‌جه‌ییک. او زامان کی، عیسی یهود رئیسلرینین طرفیندن توتولوب اونلارین محکمه‌سینه گتیریلیر، باش کاهن اوندان سوروشور: «آیا سن تاری‌نین اوغلو مسیحسن؟» اگر سیزه عیسی‌نین بورادا نه تهلکه‌لی بیر وضعده اولدوغونو آچیقلاییم، آیدین گؤررسینیز کی، امین بیر شاهد اولماق و بو سؤالین قاباغیندا حقیقتی دئمک نه قدر چتیندیر. عیسی یاخشی بیلیردی کی، بو سؤالین آرخاسیندا نه وار. اونو گئجه یاریسی گؤزلردن گیزلین توتموشدولار. یهود محکمه‌سینده نئچه نفر پول آلیب، یالاندان اونون علیهینه شهادت وئرمیشدیلر. عیسی بیلیردی کی، یهودی‌لرین رئیسلری نه قدر اوندان نفرت ائدیرلر. بوراجاق عیسایا دهشتلی اتهاملار وورولموشدو و ایندی آچیقجا اوندان سوروشوردولار: «آیا سن تاری‌نین اوغلو مسیحسن؟» عیسی بیلیردی کی، بو سؤالا بلی جاواب وئرمک نه‌یه باشا گله‌جک. بو دا ائله همن فرصت ایدی کی، اونون دوشمنلری آختاریردیلار. بئله زاماندا بو سؤالا جاواب وئرمک و حقیقتی دئمک دوغرودان دا شهامت ایسته‌ییر. اینسان دوستلاری آراسیندا اولان زامان، طرفدارلاری آراسیندا اولان زامان حقیقتی راحتجا دئیه بیلر. خصوصاً او زامان کی، ائشیدنلر اونون دئدیکلریندن طرفدارلیق ائدیرلر. چوخ راحتدیر آدام او عقیده باره‌سینده دانیشسین کی، اینسانلاردان چوخلاری اونو قبول ائدیبلر و دانیشارکن سن اوچون ال چالیرلار، هورا چکیرلر. آمما حقیقتدن دانیشماق، حقیقتی دئمک او زامان چتین اولور کی، بیلیریک ائشیدنلرین اونو ائشیتمکدن آجیقلاری گلیر. بیلیریک کی، بو حقیقت اونلاری خوشلاندیرمیر. بئله زاماندیر کی، قورخو وجودوموزا حاکم اولور و دیلیمیز باشلاییر توتولسون. قورخوروق آغزیمیزی آچیب حقیقتی دئیرکن اؤزوموزو عذابلارا سالاق، انتقاد ائشیدک. بئله زامان یاخشی بیلیر کی، کیمسه آرخامیزدا دوروب بیزدن طرفدارلیق ائتمه‌یه‌جک. تک تنها اولدوغوموزو بیلیریک. بلئیز پاسکالین بو باره‌ده گؤزل بیر سؤزو وار. پاسکال دئییر: «خوش بیر بخت بیزیم منصبیمیزی نه قدر اوجالتسا، عینی حالدا او قدر ده بیزی حقیقتدن اوزاقلاشدیرا بیلر. چونکی بو قورخونو اوره‌ییمیزه سالیر کی، ائله آداملاری اینجیدک کی، اونلارین بیزدن طرفدارلیق ائتمکلری بیزیم اوچون فایدالیدیر. بئله زامانلاردا جرأت ائتمیریک کی، ائله آداملارین ضدینه دانیشاق کی، بیلیریک بیزیم اوچون چوخ تهلکه‌لی اولاجاق.» بیلمیرم، الکساندر سولژنیتسینی تانیییرسینیز یا یوخ. سولژنیتسین کمونیستلرین ضدینه چوخ مطلبلر یازاردی. اونون لاپ مشهور اثری قولاق آدینداکی کیتابیدیر. یادیما گلیر، سوویت تبلیغاتی اونون بو کیتابی ضدینه نه قدر اونا بهتان آتیردیلار. لاکین بو آدام بو مدهش زورون آلتیندا تاب گتیریب سؤزلرینه قورخوسوز داوام وئریردی. او، 1974 ایلینده کمونیستلری آشکار آیدین یالانچی دسته‌سی چاغیردی. سولژنیتسین بیلیردی کی، KGB مملکتین آبیری اوزوندن اونو اؤلدورمه‌یه جسارت ائتمه‌یه‌جک. آمما عیسی مسیح اوچون بئله بیر امید یوخ ایدی. بین‌الخالق روزنامه‌لر اوندان حمایت ائتمیردیلر. آزاد دونیا اونا خوش گلدین دئمه‌یه حاضر دئییلدی. او گئجه اونون سسینی فقط او آداملار ائشیدیردیلر کی، اونون قانینا سوسوز ایدیلر. و اونلارین آرخاسیندا دا قانا سوسوز اولان روم ایمپراتوروسو دایانمیشدی. اگر عیسی او گئجه تاری‌نین اوغلو اولدوغونا، مسیح اولدوغونا اعتراف ائدیردی، گئجه باشا چاتمامیش قانی تؤکوله‌جک ایدی. آمما عیسی بونلارین هامیسینی بیلن حالدا او سؤالین قاباغیندا جاواب وئریر: «بلی، تاری‌نین اوغلو مسیح منم. و سیز گؤره‌جکسینیز کی، اینسان اوغلو نئجه قادر مطلقین ساغ طرفینده اوتوروب بولودلار آراسیندا گلیر.» عیسی بو جاوابینان دوشمنلرینین آرزو چکدیکلرینی اونلارا وئریر. عیسی او خطیر زاماندا دا حقیقتی دئییر. عیسی شهامت نمونه‌سیدیر. آمما عیسی‌نین شهامتی باشقا بیر شئیه باغلی ایدی. عیسی دئدیگی حقیقتدن آرخایین ایدی. او قدر آرخایین ایدی کی، بو حقیقتین یولوندا عذاب چکیب اؤلمه‌یه ده حاضر ایدی. عیسی‌نین بو شهامتی آیدینجا بونو گؤستریر کی، دئدیگی حقیقت باره‌ده نه قدر آرخاییندیر. اگر مرقس یازدیغی انجیلی اوخویاسینیز، گؤره‌جکسینیز کی، عیسی چوخ زامانلار آداملارا قدغن ائدیر کی، اونون حقیقتاً کیم اولدوغونو هر یئرده جار چکمه‌سینلر، هر یئره یایماسینلار. مرقس بیر یئرده بئله نقل ائدیر: عیسی چوخ ناخوشلاری جوربه‌جور ناخوشلوقلاردان شفا وئردی و چوخ آداملاردان ناپاک روحلاری قوودو و ناپاک روحلارا دانیشماق اجازه‌سی وئرمه‌دی. چونکی اونون کیم اولدوغونو بیلیردیلر. عیسی شفا وئردیگی جذاملی‌یا دئییر کی، اونون حاقیندا کیمسه‌یه بیر شئی دئمه‌سین. او زامان کی، چاره‌سیز آداملار اونون آیاغینا دوشوب ندا ائدیرلر: «سن تاری‌نین اوغلو مسیحسن»، عیسی اونلاری بونو آچیقلاماقدان منع ائدیر. یایروسون قیزی‌نین اؤلومونو خاطیرلاییرسینیز. عیسی گلیب بو اؤلونو دیریلدیر. سونراسی دا اونلارا امر ائدیر کی، اونون کیم اولدوغو حاقدا هئچ کسه بیر شئی دئمه‌سینلر. او زامان کی، پطرس عیسایا دئییر: «سن وعده‌سی وئریلمیش مسیحسن»، عیسی اونا امر ائدیر کی، بو باره‌ده بیر شئی دئمه‌سین. عیسی نه اوچون ایسته‌میردی اونون کیم اولدوغو هر یئره یاییلسین؟ نه اوچون ایسته‌میردی کی، اینسانلار اونون وعده‌سی وئریلمیش مسیح اولدوغونو آنلاسینلار؟ سبب بو ایدی کی، عیسی اونلارین آماجلارینی بیلیردی. اونلار بونو بیلینجه چالیشاجاق ایدیلر کی، سیاسی بیر حرکت ائدیب اونو اؤزلری اوچون پادشاه ائتسینلر. موعود اولان مسیح پیغمبرلرین دئدیکلرینه گؤره سلطنت اوچون گله‌جک ایدی. آمما سیاسی بیر سلطنت اوچون یوخ، روحانی بیر سلطنت اوچون. بؤلگه‌یه حکم سورمک اوچون یوخ، اینسانلارین اوره‌یینه حکم سورمک اوچون. ایندی باش کاهن تاری‌یا آند وئریردی کی، اونلارا اؤزونون کیم اولدوغونو آچیقجا دئسین. و عیسی حقیقتی اونلارا دئییر. موعود اولان مسیح اولدوغونو آچیقجا اونلارا آشکار ائدیر. تاری‌نین اوغلو اولدوغونو آچیقجا اونلارا دئییر. اسرائیلین موعود اولان امیدی، دونیانین خلاصکاری. عیسی کیم اولدوغونو یاخشی بیلیردی و حقیقتی اونلارا آچیقلاییر، اونلارا دئییر. عیسی‌نین سؤزو بوش بیر سؤز دئییلدی. او، حقیقتاً کیم اولدوغونو آداملار آراسیندا اثبات ائتمیشدی. ناخوش آداملار ساغالمیشدیلار، کورلارین گؤزلری آچیلمیشدی، کارلار ائشیتمیشدیلر، چولاقلار یئریمیشدیلر، دلی‌لر عاغیللاشمیشدیلار، حتی اؤلولر ده دیریلمیشدی. نییه؟ چونکی عیسی تاری‌نین اوغلو ایدی. چونکی عیسی موعود اولان مسیح ایدی. قارداشیم، باجیم، عیسی حقیقتی دئدی. چوخ آداملار اونون دئدیگینه ایناندیلار و حیاتلاری دییشیلدی. قارانلیق دونیاسیندان نور دونیاسینا کئچدیلر. ناخوشلوقلاری ساغالدی، مشکل‌لری چؤزولدو، قورخولاردان آزاد اولدولار و حیاتلاری گوناه اسارتیندن قورتاردی. آمما بیر عده ده «بو کفردور» دئییب عیسایا اینانمادیلار و قارانلیق دونیاسیندا مشکل‌لری الینده قالیب اؤلدولر. بو حکایه ایندی هر گون سورور، عزیزیم. گؤره‌سن، سن هانسی طرفده‌سن؟ حقیقته اینانانلار آراسیندا، یا اینکی «بو کفردور» دئینلر آراسیندا؟ آمما ایسته‌ییرم بیله‌سن کی، حیاتینین قدری هانسی طرفده اولدوغونا باغلیدیر.